умри ман мераваду ёди ту ҳаргиз наравад. сарояндаи шинохта, нотакрор, маҳбуб ва хушсадову хушсимои санъати тоҷик Баҳром Ғафурӣ имрӯз 7 августи соли равон соати 4 субҳ дар хиёбони рӯдакии шаҳри Душанбе воқеъ дар назди Донишгоҳи омӯзгории Тоҷикистон ба номи Садриддин Айнӣ ба садамаи нақлиётӣ дучор гашта ҷон ба ҷон офарин супурд. Баҳром Ғафурӣ ҳамагӣ 44 сол умр дошт. ӯ 29 феврали соли 1976 дар деҳаи мазори Мавлонои ноҳияи Рӯдакӣ чашм ба олами ҳастӣ кушодааст. Баҳром Ғафурӣ хатмкардаи риштаи иқтисодии Донишгоҳи миллии Тоҷикистон буд. موسان بسری تو برآمد کجا شد آنیستی مریم زی زمین سوی سما شد ناگه بدرت بیاورن مرکبی چوبی برخیز سبب شو که سواران ناگه بدرت بیاورن تابوتی چوبی. این صبح در روز جمعه سعید دل مخلصان بهرام غفوری را ریش نمود و خاندان و پیوندان بهرام غفوری یک روز سنگین بود. چیزی که ریخت از بهرام غفوری تنها 2 پسر، یکی دانشجو در شهر مسکو با نام انوشیروان و دیگری با نام احسان 17 ساله نشان مانده است. بهرام غفوری یکی از سرایندگان شناخته در دوام 20 سال اخیر در صحنه استرادای تاجیک به حساب می رفت. ترانه اولین بهرام غفوری با نام پریشان شدی ای دل است که سال اولی تحصیلش در دانشکده دولتی صنعت و فرهنگ جمهوری تاجیکستان به نام میرزا ترسونزاده سراییده بود. بهرام غفوری در بین مخلصان با سرود مهاجر بچه و آرزو مشهور گردیده بود. در طول فعالیت ایجادیش 19 آلبوم را به مخلصان اهدا کرده است. بهرام غفوری چندین مراتب به دریافت جایزه‌های ستاره سال، سرود سال و آوازخوان بهترین شرفیاب گردیده بود. سالهای 2011 و 2014 2 مراتب به جایزه معروف امریکایی بیگ میوزیک ایواردز صاحب شده است. بهرام غفوری، بهرام جان غفوری بهترین هنرمند مرد تاجیکستان و افتخارشان. تشکر زیاد. سلام علیکم مردم سربلند تاجیکستان، افغانستان، مردم دوستای جانی من ارمنی ها، من سلام درودی به پایانی مردم تاجیکستان به شما آوردم. انشالله که باز با هم یکجا هستیم، باز ما خوب میگذرد. مرحمت سردای من برای شما. سالهای اخیر در بندوبست و آفریدن فیلم‌های هنری نیز سهم می‌گذاشت. یکی از قهرمانان مرکزی فیلم آوازه‌داری سکوت به حساب می‌رفت. فیلم آخرینی که بهرام غفوری در آن نقش آفریده بود این فیلم رویا بود که سال 2019 روی پرده سینما برآمد. اگر عاشق نی بر من دلم رو باز برگردان. شام گذشته یعنی 6 اوگوست در محفل عروسی با دلری خیریدین و دیگر آوازخوانان استرادای تاجیک حضور داشت. عکس آخرین جوانمرگ بهرام غفوری در محفل عروسی با دلری خیریدین. بهرام غفوری هم با شما هست. چک
هرچه که باران سر میشه روشانه ها تر میشه از گریه های نازت دو چشمک ها تر میشه عشق که تو سر میشه تو نگو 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 نمیشه باز تو بیا نرو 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 تازه پیشم таронаи охирине ки шодравон Баҳром Ғафурӣ сабт карда буд бо яке аз репсайрони машҳур Баха 84 буд ки ҳоло дар раванди танзим қарор дорад ва рӯзҳои наздик пешкаши мухлисонаш хоҳад гашт. خانه خالی خانه ای ما خانه ای قشنگ و زیبا خانه خالی همه سرسان خانه بی تو مثل زندان خانه خالی خانه ای ما خانه ای قشنگ و زیبا خانه خالی همه سرسان خانه بی تو مثل زندان. чанд рӯз қабл Баҳром Ғафурӣ дар барномаи телевизионӣ дар телевизиони Шаҳнавоз бо сарояндаи эстрадаи тоҷик бонуи ҳунар Зулайхо Маҳмадшоева чанде суҳбат намуда буд. Баҳром Ғафурӣ ҳам ба шумо ҳаст. ёди зиндаёд Баҳроми Ғафурӣ аз дида ба дилҳо рафт ва албатта гуфтору амали некаш то абад дар хотираи пайвандону дӯстон ва мухлисони азизу бешумораш маъво мегирад. равонат шоду ёдат ба хайр. манзили охиратат ободу ҷойгоҳат дар биҳишт бод. Баҳроми Ғафурӣ. ба пайвандонаш сабри ҷамил мехоҳам. маросими ҷанозаи Баҳроми Ғафурӣ имрӯз соати 11 дар манзили модараш воқеъ дар маҳаллаи маъруф бо номи ҳазрати мавлонои шаҳри Душанбе баргузор шуд. умри ту рафту ёди ту аз дил наравад. дӯстони азиз, ҳамеша дар ҳаққи ғарибону беморон ва гузаштагон даст ба дуо бошед, зеро худованд раҳиму меҳрубон аст ва ҳар як дуои мо шояд дар назди Парвардигори меҳрубон қабул гардад. هی میدان برا خندان برا رقصان برا هی بله سمبول سنگتن من هم چو جان بیر مرد تکل سن بیست تامان یان خوشنی و جان خوشنی جان هی بله شر و شرابم تاجیکی سازو رو بابم ازبکی خانم در بزمی بیسال هم تاجیکی هم ازبکی شر و شرابم تاجیکی سازو رو بابم ازبکی خانم در بزمی بیسال هم تاجیکی هم ازبکی فانی دوشنبه منو تاشکند تو باد زمینی عشق و آرزو و جوانی شیر و شرابم تاجیکی سازو رو بابم ازبکی خانم در بزم
اسمی ویسال هم تاجیکی هم ازبکی میدان برا خندان برا رقصان برا های بله سمبول سنتن من هم چو جان بیر مرد تکل سن بیست تامان یان قشنی و جان قشنی جان های بله